أحبتي الكرام، انتقاله إلى شاعر أسمع وأرى في شعره وآدائه كمية من الحزن وكمية من الحنان كي يوصف ما بداخله من ألم. إلى آل البيت عليهم السلام، أنا وأنتم وخادم الحسين الشاعر عادل عبودي، حيوه بذكر محمد وآل محمد. مات أغلى وجه موجود بالبيت، لا متمرض ولا خلى تبرير، وبالجادر احباب وربع وياي، ومن وجه اختفت كل التعابير، وحتى العافية صار لها جنحان، كل موقف اذكر العافية تطير. وصدفة ببالي جت زينب والعيال، وبيها شقد صرت قدامها صغير، اليوم نشوف صوره لو مات، وما عدهم قبل بالطف تصاوير، نرتاح نشوف صوره لو مات، وما عدهم قبل بالطف تصاوير. بيدك اخذ اخوك وشوف دكتور، واذا قال لك يموت بلا وعد حير، وتتمنى الطبيب يصير خشبات، وانت بيدك تدق البسامير. شلون الذابحين اخوانا وياه سوا، ويخلص وياهم مشاوير. واحد راح له دمعات العيون قامت تنشف شلون النواعير، وزلم راحوا لزينب واخوه واحباب، وخشبهم راسه ماطخ للمناشير. وانا واقف اسلم علي عزون، وحكي يفتر ببالي يريد تفسير، اللي يقرا الفاتحه يصبرني ويقول الدنيا اليوم ضدك باكر تدير، وبصفك اخوتك نعمه وهواي، وما شفنا بهلك فد يوم تقصير. اذا هيك الخسر بس واحد شلون زينب كلهم اطتهم مخاسير. اكو حكي يفتر ببالي يريد تفسير، اللي يقرا الفاتحه يصبرني ويقول دنيا اليوم ضدك باكر تدير، وبصفك اخوتك نعمه وهواي، وما شفنا بهلك فد يوم تقصير. اذا هيك الخسر بس واحد شلون زينب كلهم اطتهم مخاسير. العصر من تحط همها فوق الجبال، صم تراب كل هالمغرب تصير. شا عباس من يعوف العيون بيض يصيرن شلون الطباشير. خل يحجون همها ويشرد النوم، اذا طاح النعاس على النواطير. هذا هو السلام. ليش انت الدوا واحنا اللي نمرض؟ شغله. وليش انت اللي تضحي واحنا نرفض؟ ليش انت الدوا واحنا اللي نمرض؟ وليش انت اللي تضحي واحنا نرفض؟ وليش الوالدة اللي ما تقدر تقوم بثوابك من جدر الجدر تركض؟ ليش انت الدوا واحنا اللي نمرض؟ خليه يخلص. وليش انت اللي تضحي واحنا نرفض؟ وليش الوالدة اللي ما تقدر تقوم بثوابك من جدر الجدر تركض؟ وليش العوز من يوصل للهدوم صورك من على الحيطان تنبض؟ ما نعرف نسولف يمك بماي، بس نعرف نود خيولنا ترض. والسيدة زينب في قصر الطاغية يزيد عليه لعائن الله، يا زينب. ها أنت أسيرة، ها أنت بلا ناصر ولا معين، ها أنت بلا أخوة. فنطقت بلسان علي بن أبي طالب: يزيد كد كيدك، أريدكم وياي، كد كيدك واسع سعيك، فورب العرش لست بأسيرة مثل شتلة نخل شتثت روح وجيت، ولك والله وكت يا فلان وتحجيت، ولكن هي هاي العنكبوت تقوم تبني ببيتها من تسافر اهل البيت. اي خسحت الرسايل ما يغش فطنين، اخوت طيور حنوا للسما وحنيت، النوق الراكبتهن صعدا التاريخ، اختصرت احلامهن من فوقهن صليت، ولك خبز شعيرنا ولا لحم طير الشام، خبز شعيرنا ولا لحم، تساومت بعرش وبطين تتساميت، واللي يدفن له كنز يدفن عيونه وياه. كم نظرة اخو حدر الرمل خليت، الوجع ما ينلم مصلاية السجاد، الوجع ما ينلم مصلاية السجاد، وانا غير العمايم كل شي ما لميت، اجدام الراعي ما سحقت بكثر الشوك، اجدام الراعي ما سحقت بكثر الشوك، وبس بوحدة حيدر حاضر تمنيت، وظهور خيولهم تلمع رشة ماي، وانا شفايف هلي لو خشب هم يا ريت، ومثل مشابق المحروق وي محروق، صحنا اثنين من على النحر عديت، سكاكين المعزب لو هدوم حسين، منو الأكثر دم بوقت الهلا احتاريت، وأمس طب الضعن للكوفة سبحة طين، سبحة طين بكثر ما على خيوط، وتراب لقيت الرحي ما داير الدارة هواي الروس، الرحي ما دايرة الدارة هواي الروس، علي بكل طريق وسوق بي طبيت، وهذني وغيرهن بس للكرامة جناح، وانا بقمة صواب على القمم حطيت، باكر باكر على صورنا تنتج الحيطان، وحيطان القصر تنحنش ما عليت، تعيرني بذبح، تعيرني بذبح مونة الموقف روس، تعيرني بذبح مونة الموقف روس، كم عابس مهيل على الرمح شميت، ذليل الماحظة ببشارة 70، وهنياله هنيال القرول الفاتحة أهل البيت. هذا وأفلح من صلى. انتقاله إلى شاعر وصف حيرة مولاتي يا زينب، فجعلني أحتار بما أقدمه من الكلمات. هو القائل: أسكن بلم قلب مدر لمهم أطفالك مدر لمك، أسكن بلم قلب مدر لمهم أطفالك مدر لمك، مدر لمهم أوديهم لأبوهم، أوديهم لأبوهم. اريد صوت اوديهم لابوهم، اوديهم لابوهم مدرى لمهم، الابو مقطع والام راحت سبية. انا وانتم والماهر، ماهر الجاسم، محيا بذكر محمد وآل محمد. نصرة إلى سيدتي ومولاتي زينب على طريق الشام. صلوا على محمد وآل محمد. ارفع ايدك، ارفع ايدك، ارفع ايدك، ارفع ايدك لنصرة القرآن. كل ارفع ايدك لنصرة القرآن. صل على محمد وآل محمد. الله خير، جعله الله في ميزان حسناته. سيدتي ومولاتي زينب، الرؤوس اتقطعت بس بيهن حروره، وعلي مروره الطف مالها مروره. الرؤوس اتقطعت بس بيهن حروره، وعلي مروره الطف مالها مروره. كبار صغار مرض انا والسجاد لما نخلص الصف كلها مكسوره، وظلوا على القاع الشايلين القاع، وين الدم يشبه بطن تنوره. بعدنا بحيلنا يزيد، بعدنا بحيلنا شبابيك ذب حجار، بعدنا بحيلنا شمابيك ذب حجار. الحوافر من نجت رحنا لها صدوره، ودارت والهوى يطول لسان النار، الما مستور يحكي على مستوره. مشينا مشينا ويتعب الما يدري رايح وين، وصار ما يصير بناس مهدوره. العطش فطرهن الما فطرن برمضان، العطش فطرهن الما فطرن برمضان. انتجن ذاك السبي مفطوره مفطوره، بس اختك ولا نشامه بالتسباع، كل هذا ولا بينت مكسوره. شنو من حرب وصله ولا الهجوم وياه، فرهد فرهدو حسبالك ندوره. كد كيدك وسع سعيك فوالله لم تمحو ذكرنا، ما ينكسر كل من يدري الله وياه. وهاي الدنيا كل واحد عليه دوره، بس ياهو اللي يثقل روحه من تميل، وياهو من يموت الوادم الزوره. هذا والسلام عليكم ورحمة الله.